I S P R ءِ ڈی جی لیفٹیننٹ جنرل احمد شریف ءَ گوشتگ، 9 مئی ءِ سہولت کار ءَ قانون ءِ رد ءَ پسو دیگ لوٹی۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، برسلز ءَ آرمی چیف ءَ ہچ سیاسی گپ نہ کتگ، نہ ہی معافی ءِ ذکر کتگ۔ برسلز ءَ مراگش ءَ بازیں مردم موجود بوتگاں۔ فیلڈ مارشل ءَ پی ٹی I ءِ درگت ءَ ہچ وڑیں گپ نہ کتگ۔ کوئٹہ ءَ موبائل فون انٹرنیٹ ڈیٹا سروس بحال بوگ بندات بیتگ۔ شہر ءَ موبائل فون انٹرنیٹ سروس گوستگیں 16 روچ ءَ چہ بند بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ ہور ءُ ہار ءِ جاورحال ءِ سرا سیاسی قائدین ءَ چہ رابطہ کتگ۔ مزن وزیر ءَ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو ءَ چہ رابطہ کنان ءَ جنوبی سندھ ءِ ہاسیں وڑ ءَ کراچی ءَ ہور ءَ چہ بوتگیں تاوان ءِ سرا بژن درشان کتگ۔ مزن وزیر ءَ ہنگامی جاورحال ءَ چہ ٹہینگ ءِ واستہ سندھ حکومت ءَ کمک ءِ پیشکش کتگ۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ ششمی اسٹریٹجک ڈائیلاگ ءَ شرکت کنگ ءِ واستہ چینی وزیر خارجہ وانگ ءَ مروچی دفتر خارجہ ءِ تر ءُ تاب کتگ۔ دفتر خارجہ ءِ نیمگ ءَ چہ بیان ءَ گوشگ بوتگ، ہاسیں گند ءُ نند ءَ چین ءُ پاکستان نیام ءَ ششمی اسٹریٹجک ڈائیلاگ ہم ہوارے۔ آزاد کشمیر ءِ دارالحکومت مظفر آباد ءَ بھارت ءِ واستہ جاسوسی ءِ بہتام ءَ یک مردم دستگیر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا دستگیر بوتگیں مردم ءِ پجار عبید جہانگیر ءِ نام ءَ چہ بوتگ۔ ملزم ءِ ہلاپ تھانہ صدر آفیشل سیکرٹ ایکٹ ءِ تہا ایف I R درج کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ بانی پی ٹی I ءِ 9 مئی ءِ مقدمہاں ضمانت منظور کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ کیس گوشدارگ ءَ پد فیصلہ اش کنائینتگ۔ آمید گس ءَ پولیس ءَ فرمان داتگ، اگاں بانی پی ٹی I ءَ ایدگہ مقدمہاں مطلوب نہ اِنت گڑا آ رہا کنگ بہ بیت۔ کراچی ءَ تیز گوات ءَ گوں ترندیں ہور ءِ سبب ءَ جناح انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا فلائٹ آپریشن اثرمند بوتگ۔ موسمی جاورحال ءِ سبب ءَ تہی ءُ دری ملک ءَ روکیں 12 پرواز دیری ءِ آماچ بوتگ اَنت، جبکہ پی آئی اے گوادر روکیں پرواز منسوخ کنگ بوتگ۔ جعفر آباد ءَ ہندو برادری ءِ سالانہ عرس جھولے لال ءِ تہوار ءَ روانک کشگ بوتگ۔ اے تہوار 40 روچیگیں۔ روانک ءَ شرکا ءَ ڈھول جنان ءَ وتی وشی درشان کتگ۔ اے تہوار ہمک سال جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بیت۔ اے تہوار 16 جولائی ءَ بگر 24 اگست داں برجاہ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی نائب صدر ساجد ترین ایڈوکیٹ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، مارا دبائینگ ءِ واستہ وڑ وڑیں پندل سازی کنگ بیگ ءَ اِنت۔ مئے راہشونانی لوگ ءَ بے سبب چھاپہ جنگ بیگ ءَ اِنت۔ ڈیرہ مراد جمالی شہر ءِ سیوریج سسٹم سرجم ءَ تباہ بوتگ۔ جتک چوک، ہائر سیکنڈری اسکول، گولچ چوک ءُ مین قومی شہر ءَ ہوار بازیں دمگ سیوریج آپ جم بوگ ءَ چہ کاروباری زند مفلوج بوتگ۔ بلوچستان ءِ بازیں ضلعاں مونسون ہورانی رد برجاہ اِنت۔ پی ڈی ایم اے ءَ ہور ءَ چہ بیوکیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا جتائیں ویل ءَ سئے مردم بیران، سئے ٹپی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان مروچی ناشرکاری ءَ چہ اثرمندیں مردماں گوں اظہار یکجہتی کنت۔ پاکستان ءَ قربانی ءَ گوں ناشرکاری ءَ پروش داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، ناشرکار امن ءُ وشحالی ہراب کنگ لوٹاں۔ پاکستان ناشرکاری ہلاپ عالمی جنگ ءَ اولی دست ءِ کردار ادا کتگ۔ امیر جماعت اسلامی کراچی منعم ظفر خان ءَ گوشتگ، ایم کیو ایم ءِ وزرا کراچی ءَ تباہ کتگ۔ شہر ءِ جاورحال ءِ سرا گپ کنان ءَ منعم ظفر ءَ گوشتگ کہ حکومت ءِ نیمگ ءَ چہ نالہ ءِ صفائی ءِ واستہ 7 کروڑ کلدار ایر کنگ بوتگ، بلے عملی کار صفر اِنت۔ بونیر ءَ شش چکانی لاش ملبہ ءَ چہ کشگ بوتگ۔ آئی ءَ پد بونیر ءَ ہار ءِ آسر ءَ ہلاکتانی کچ 291 داں سر بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا گوستگیں روچ ءَ بونیر ءَ سیلاب ءَ ہشت ءَ چہ گیش چک ٹپی بوتگ، باقی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ آئی ءَ پد ایبٹ آباد ءُ ہری پور ءَ ہور ءِ سبب ءَ چار لوگ ءَ تاوان رستگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ بازیں دمگاں گرند گروک ءَ ہوار نیامی شدت ءِ ہور گواری ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ لہتے جاہاں ترندیں ہور بیت کنت۔